আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সম্মানিত দর্শক ও শ্রোতা, আশা করি সবাই ভালো আছেন। আজকে আমরা সাইয়্যিদুল ইস্তেগফার সহি শুদ্ধভাবে শিখব ইনশাআল্লাহ। আমার সাথে সাথে আপনারাও মুখ খুলে পড়ুন, তাহলে আপনাদের পড়াও দ্রুত সহি হবে ইনশাআল্লাহ। আল্লাহুম্মা আনতা রাব্বি, আল্লাহুম্মা আনতা রাব্বি, اللهم أنت ربي، اللهم أنت ربي، لا إله إلا أنت، لا إله إلا أنت، لا إله إلا أنت، خلقتني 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 وأنا عبدك وأنا عبدك وأنا عبدك وأنا عبدك وأنا على عهدك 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 ووعدك ما استطعت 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 أعوذ بك من شر ما صنعت أعوذ بك من شر ما صنعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك عليّ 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 وأبوء بذنبي وأبوء بذنبي وأبوء بذنبي فاغفر لي فاغفر لي فاغفر لي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت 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 اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك عليّ وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت
أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت সম্মানিত দর্শক ও শ্রোতা আমরা এখন এই সাইয়্যিদুল ইস্তিগফারের অর্থ জানব